ما چونکہ پیسرا شمارا گوشتگا کہ پسنی ءَ 40 روچیں پسنی ءَ دریا بند ایں۔ اے بلائیں کوانیں مسئلہ، ایشی سرا مئے ماہیگیراں قربانی داتا، دھرنا داتا، احتجاج کتا، روڈ بلاک کتا، زیرو پوائنٹ بلاک کتا کہ مئے لوکل ماہیگیرانی حقوقاں، مئے لوکل ماہیگیرانی حق جنگ بیگایاں۔ ایشی سرا ایگریمنٹ بیتا، معاہدہ بیتا، سیٹھ علم الدین فیکٹری ءَ سجے فیکٹری مالکاناں سوائے دو ءَ، باقی سجیناں لکھتا داتا۔ من گواہ آں، انتظامیہ گواہ ایں، پولیس گواہ ایں، فشریز گواہ ایں، ادے تحصیلدار گواہ ایں کہ مئے کرا موجود آں سوائے دو ءَ۔ الحمدللہ 2 سال ایں کہ مئے ادا پسنی ماہیگیری بہتر چلگا ایں، ادا فیکٹری چلگا ایں، ادا پسنی ءَ روزگار شر بیتا، ادا کاروبار شر بیتا، بلے پدا ہر وقت کہ سیزن کئیت ایں، اے پدا دوبارہ شنگ کنگ باں۔ 40 روچا بعد مرچی مسلسل گپ بیتگا، بلے مرچی ما نشتگیں۔ سوبی ما سجیں فش کمپنی لوٹائینتگاں۔ 13 فیکٹریانی توکا 12 فیکٹری، فش کمپنی والایاں مارا لکھتا داتا کہ ما پسنی ءِ ماہیگیرانی ہمراہ ایں، آیانی ساتھ ایں، آیانی گوما تعاون کنیں، آیانی ہمراہ ایں۔ سوا یکے ءَ۔ و ایشی ءَ ما منٹس بنائینتگا، ما ڈپٹی کمشنر گوما رابطہ کتا، ضلع انتظامیہ گوما رابطہ کتا۔ و پدا آیانی کہ ہمایانی اعتراض بیتا کہ آیاں کہ گوشتا زیادہ تر کہ ما غیر مقامی ناخدا کاریں، ایگریمنٹ معاہدہ ایشیں کہ پسنی ءَ پورا پاکستان ءِ مردم کار کت کناں، ہر کس مزدوری کت کن، ہر کس ءَ اجازت ایں۔ ادا تعصب، ادا نفرت، ادا قومیت کس ءَ اجازت نہ ایں۔ ادا ہر قوم ءِ مردم پسنی ءَ بیایاں، کار بکناں، مزدوری بکناں، بلے ناہدا مقامی باں۔ ناہدا ادا مقامی باں۔ ادا آیاں مئے لہتیں، آ بھی مئے برات آں، آیاں اعتراض کتا کہ مئے لانچ اشتاتگ، مارا مقامی مردم بدے۔ مرچی ما اے کتا انشاءاللہ آیانی 22 لانچ آں، آیاں ما مقامی ماہیگی، ما انشاءاللہ 3 روچ توکا ساریا ما وتی 22 ناہدا آیانا دئیں۔ آ بھی وتی آیانی نقصان بھی مئے نقصان ایں، ہمے بھی برات آں۔ آ بھی مئے کونا چہ مارا جدا نہ، مئے چنا چہ۔ آ بھی مئے برات آں، ما چہ ضد نہ کنیں۔ آیانی نقصان بھی مئے نقصان ایں۔ اللہ بھی ذات گندیت، کس ءَ ما نیت نہ کہ کسے ءَ را مئے طرفا چہ نقصان برسی۔ 22، 3 روچ توکا ما 22 ناہدا آیانا دئیں۔ او غیر مقامی ناہدا دریایا نہ رواں۔ اگر نہ غیر مقامی ناہدا شتگ، ذمہ دار دا فشری، ضلع انتظامیہ، دا اے سی ہستے، دا پولیس ءَ، آیانا گرفتار بکناں، آیا فوری طور پر ہستے، دا چہ پسنی چہ بکشاں، قانونی کاروائی بکناں۔ گڑا ہمے مشورہ ءِ سرا ما مرچی مشورہ کتا، مئے ماہیگیر نمائندہ بھی نشتگا، عنایت ایں، عبدالرزاق ایں، سخاوت ایں، صغیر ایں، عزیز ایں، باقی مئے سینئر ایں، اودا پارٹی ءَ من نشتگا، آصف ایں، باقی مئے کماشاں لیاقت ایں، مئے سجیں سینئر ایں، سجیں مئے ماہیگیر نشتگا۔ ما مرچی کہ 40 روچ کہ دریا بند ایں، ما مرچی ایشانی توسطا ما دریا ءِ پچ بیگ ءِ اعلان کنیں۔ مئے دریا پچ بی، مئے دریا کہ دریا پچ بی، دریا پچ بیگ ءِ اعلان کنیں۔ اور ہمے امید داریں وتی انتظامیہ ءَ گوں کہ غریبانی سرپرستی بکناں، غریبانا ساتھ بدیاں، ماہیگیرانا ساتھ بدیاں۔ ما وتی فش فیکٹری مالکانا بھی گزارش کناں کہ وتی کمزورانی خیال بکناں، وتی غریبانی خیال بکناں تاکہ مئے پسنی ماحول بہتر ببی۔ ما مرچی ماہیگیرانی توسطا مرچی دریائے پسنی پچ بیگ ءِ ما اعلان کنیں۔ اور ما ہدایت دیاں بطور نمائندہ ادا انتظامیہ ءَ را، فشریز ءَ بھی، اے سی صاحب ءَ را بھی، پولیس ءَ را بھی کہ ہما معاہدہ ایگریمنٹ بیتا یا 100% عمل درآمد کرشانی ذمہ داری ایں تاکہ مئے ماہیگیرانی دا معاش، مئے کاروبار بحال بہ بی۔